ملير ۾ چونڊن جي سلسلي ۾ مسلم ليگ نون جي اين اي 229 قادر بخش ڪلمتي ۽ پي ايس 86 يعقوب خاصخيلي کي جوڳي موڙ، پنهور ڳوٺ ۽ شاهه لطيف سيڪٽر 22 ۾ گڏجاڻيون ڊاڪٽر چوڌري ارشد جي ميزباني هيٺ گڏجاڻي ٿي گذري، جنهن ۾ ڪامريڊ بشير بلوچ، پير محمد بلوچ، بگا سلطان، گل محمد مروت، عمر سواتي، آغا ڀائي، خرم شهزاد سميت وڏي تعداد ۾ رهواسين شرڪت ڪئي. ان موقعي تي مسلم ليگ نون نامزد اميدوارن قادر بخش ڪلمتي، محمد يعقوب خاصخيلي تي گلن جا ورکا ڪري شاندار استقبال ڪيو ويو. سنڌي ثقافت اجرڪون پارائي ڀليڪار ڪيو ويو. چونڊ مهم کي اڳواڻن خطاب ڪندي چيو ته زرداري ليگ ملير جي شهري توڙي ٻهراڙين کي کنڊر بڻائي ڇڏيو آهي. بنيادي سهولتون ميسر نه هجڻ سبب هتان جا رهواسي مشڪلات مشڪل حالتن ۾ آهن. روڊ ۽ سيوريج نظام تباهه ٿي درهم برهم ٿي ويو آهي، بنيادي مسئلن ۾ ڦاسائي عوام کي ذهني مريض بڻائڻ جي ڪوشش ڪئي وئي آهي. بدامني سبب شهر ۾ ڪو به شهري محفوظ ناهي، مزدور توڙي مڊل ڪلاس جو طبقو ماني ٻن ويلي لاء پريشان آهي. مسلم ليگ نون نواز شريف آخري اميد آهي، 8 فيبروري تي عوام شينهن جي نشان تي ٺپو هڻي نواز شريف کي وزيراعظم بڻائيندو، جلد ۾ ملير ۾ حقيقي ترقي جي سفر جو آغاز ڪيو ويندو. اليڪشن 2024 جي سلسلي ۾ توهان به پنهنجي تڪ جي پسنديده اميدوار کي ڪامياب بڻائڻ ۽ اليڪشن مهم ۾ سپورٽ ڪرڻ لاء سي اين نيوز تي اشتهار ذريعي پنهنجي اميدوار جي چونڊ مهم ۾ حصو وٺي سگهو ٿا ته پوء دير ڇا جي؟ هاڻي اسان سان رابطو ڪريو ۽ پنهنجي اشتهار C N news net work تي بڪ ڪرايو. وڌيڪ رابطي لاء Whats app number 03447223464. تيز ترين news network C N news plus.